ناظرين Sindh solid waste management board ۽ ترڪي جي ڪمپني جي گڏيل سهڪار سان ضلعي حيدرآباد ۽ ڪوٽڙي ۾ گهر گهر ڪچرو ڪڍڻ واري منصوبي جو افتتاح ڪيو ويو آهي. وڌيڪ تفصيل حيدرآباد کان جهانگير سهڙ جي هن رپورٽ ۾. اسان جو عزم صاف سٿري ۽ صحتمند سنڌ. سنڌ جي وڏي وزير ۽ سندس ٽيم جي اها ڪوشش آهي. اها پاڪستان پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري جي ويزن تي عمل ڪندي پوري صوبي ۾ ترقياتي منصوبن کي مڪمل ڪري سڌو سنئون عوام کي ان جو فائدو پهچايو وڃي. ان ڏس ۾ Sindh solid waste management board ۽ Turkey جي ڪمپني ايلٽاس جي گڏيل سهڪار سان ضلعي حيدرآباد ۽ ڪوٽڙي ۾ گهر گهر مان ڪچرو کنيو ويندو. حيدرآباد جي هڪ مقامي هال ۾ گهر گهر مان ڪچرو کڻڻ واري مهم جي افتتاحي تقريب ٿي گذري. ليا ته thank you very much to government of Sindh solid waste management جو جيڪو پروگرام شروع پيو ٿئي اڄ اناگريشن آهي ۽ ان سان اهو ٿيندو ته جيڪا به ذميداري جيڪا پهرين حيدرآباد ميونسپل ڪارپوريشن چڱي خاصي کڻندو آهي اها شيئر ٿي ويندي. ڪو به شهر جو ڪچرو وچرو آهي ته اهو سالڊ ويسٽ مئنيجمينٽ جو جيڪي به هينئر ان جا جيڪي انسٽرومينٽس گاڏيون وغيره اهو ان جي جيڪا تقريب آهي اهي سالڊ ويسٽ مئنيجمينٽ پنهنجي ذميداري تي پاڻ پروگرام پنهنجو شروع ڪندو. ڊفرنٽ جڳهين تي جيڪي لينڊ فل سائيٽس آهن اهي ڊفرنٽ ايرياز هنن آئيڊينٽيفائي ڪري ڇڏيا آهن اهو اتي ڪچرو کڄي ڪري مين لينڊ فل جيڪو ايريا آهي اتي ڊمپ ٿيندو اهو هڪڙو ڊيلي جي جيڪا آهي اها پراگريس ٿيندي آئون سمجهان ٿو ان سان حيدرآباد چڱو خاصو بهتر. جي thank you سو مچ توهان منهنجا ويوز وٺڻ چاهيا ايڪچوئل ۾ جيڪي هي سامان آيا آهن جيڪا ايسيسريز اسان کي هن وقت مهيا ٿي آهي انهي جو وڏو ڪم ڏسو آهي صفائي سٿرائي جو جنهن ۾ انتظاميا گورنمينٽ جو ته ڪم هوندو آهي ليڪن انهي سان گڏ عوام جو اسان جو وڏو ڪم هوندو آهي ته اسان پراپر وي ۾ انهي شي کي يوٽيلائيز ڪيون هاڻي اگر ايسيسريز آهن گاڏيون آيون آهن صفائي جي لا يا بنز آيا آهن انهن کي ڪهڙي طريقي سان اسان کي ماڻهن تاڻي رسائي ڪرڻي آ موٽيويشن پروگرامز هلائڻا آهن ته توهان مهرباني ڪري جيڪو گهر جو ڪچرو آهي اهو گهٽي ۾ رستن تي نه اڇلايو بن ۾ وجهو تاڪه اها مشينري اچي ان کي کڻي وڃي ۽ اها پوء ان کي جيڪو آهي سو ڊرين ڪري ڇڏي. تقريب ۾ صوبائي وزير اطلاعات شرجيل انعام ميمڻ، صوبائي وزير آبپاشي ڄام خان شورو، قومي اسيمبلي جو ميمبر طارق شاهه ڄاموٽ، سنڌ اسيمبلي جو ميمبر جبار خان، نديم سنيڪي، سينيٽر عاجز ڌامراهه، مولا بخش چانڊيو، سنڌ جي وڏي وزير جي خاص معاون صغير قريشي ۽ ڪاشف شورو، سيڪريٽري بلديات Syed Najam Shah, divisional commissioner Hyderabad Nadeem ur Rehman Memon, deputy commissioner Hyderabad Fawad Ghaffar Soomro ۽ S S P Hyderabad سميت سول سوسائٽي جا ميمبرز ۽ پي پي جا مقامي اڳواڻ موجود هئا. ڪوٽڙي جو سامان اڃا شروع ٿيندو، ڪوٽڙي ڊسٽرڪٽ ڄامشورو آ، حالي حيدرآباد سٽي جو ڪم ٿئي پيو انهي سان گڏ ڪوٽڙي به، پوء ٽنڊو ڄام به ۽ پوء جيڪو ٻيو به آهي اسان جا جيڪي جيڪي شهر آهن انهن سڀن ۾ ڪم شروع ٿيندو. ان موقعي تي سيد ناصر شاهه حسين تقريب ۾ ميڊيا سان ڳالهائيندي چيو. مڪمل طور پر اس ڪو آپريشنلائز ڪر ليا گيا هي. سينٽرل ڊسٽرڪٽ سب سي آخر مين هوا اور اس ڪي ڪجھ ايرياز جو هي وو اسي ماه ان مين ڀي ڪام شروع هو جائي گا. ته سنڌ حڪومت پهرين مرحلي ۾ municipal committee Kotri, Hyderabad city, Latifabad, Qasimabad جي 134 يو سيز ۾ گهر گهر مان کان ڪچرو کڻڻ واري ڪم کي 60 مني ٽرپر، ٽي مڪينيڪل سوئيپر، 20 ڪمپيڪٽر، ڏهه لوڊر، ڇهه ٽريڪٽر ٽراليون، ڏهه ڊمپر، 1400 سينٽر سينيٽري ورڪرن جي ذريعي اٽڪل روزاني جي بنياد تي 1084 ٽن ڪچرو لينڊ فل سائيٽ تي ٺڪاڻي لڳايو ويندو آهي. هن وڌيڪ ٻڌايو ته روزانو 350 اسڪوائر ڪلوميٽر روڊن جي صفائي کان علاوه 3,64,000 گهرن مان ڪچرو کنيو ويندو. پاڪستان پيپلز پارٽي جي حڪومت جو هي قدم صاف سٿرو ماحول پيدا ڪرڻ لاء هڪ ساراهه جوڳو عمل آهي. ڪئميرا مين عمران بلوچ سان گڏ جهانگير سهڙو، ڌرتي نيوز، حيدرآباد.